کہیں دی من دے مندر دے وچ وسدن اللہ لوک۔ کہیں دے من دے مندر دے وچ وسدن اللہ لوک۔ نہ او ہندو، نہ او کافر، نہ او مسلمان۔ او ہن بس انسان، او ہن بس انسان۔ واہ۔ میݙا پاک وطن ہے، ٻہوں سوہݨا، ایندے تل دامان وی خیر ہووے۔ شکریہ۔ میݙا پاک وطن ہے، ٻہوں سوہݨا، ایندے تل دامان وی خیر ہووے، ہر شہر ایندا آباد رہے، میݙے اچ ملتان وی خیر ہووے۔ واہ۔ پیا سرحد سندھ پنجاب وسے تے بلوچستان وی خیر ہووے، بھائی روز فاروق دعا منگداں میݙے پاکستان۔ واہ، واہ۔ واہ۔ آپ کی داد کو مدنظر رکھتے ہوئے ایک اور۔ واہ، بسم اللہ۔ اے مشکور بھائی تہاکوں ڈیڈیکیٹ۔ صحیح، صحیح، حاضر۔ تیݙی مونجھ دے وچ ودا سکدا ہم، نیوی مونجھ لہائی تیݙا کیا فائدہ؟ واہ۔ تیݙی مونجھ دے وچ ودا سکدا ہم، نیوی مونجھ لہائی تیݙا کیا فائدہ؟ واہ۔ راہ ݙیہدیں ݙیہدیں دید تھکی، نیوی عید کرائی تیݙا کیا فائدہ؟ واہ، واہ۔ سوری، مصرع اڳاں پچھاں تھی ڳئے۔ تیݙی مونجھ دے وچ ودا سکدا ہم، نیوی مونجھ لہائی تیݙا کیا فائدہ؟ رہیں کول یا بھانویں دور ٻہیں، کیتو بے پرواہی تیݙا کیا فائدہ؟ راہ ݙیہدیں ݙیہدیں دید تھکی، نیوی عید کرائی تیݙا کیا فائدہ؟ جݙاں مشکل وقت فاروق تے آئے، ݙتی غیر صفائی تیݙا کیا فائدہ؟ واہ، واہ فاروق، واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ اور میݙے ݙکھ سکھ آن ونڈا ماہی، نہ ڈھیر ستا آ عید کرا۔ واہ۔ جند ہجر دے صدمے نہیں سہندی، نہ رخ بدلا آ عید کرا۔ واہ۔ لڳ عشق تیݙے دا روڳ جو ڳئے، نہ دل ترسا آ عید کرا۔ کر پیار فاروق دے نال ولا، نہ سخت الا آ عید کرا۔ واہ۔